that sun starts to rise. So mama, don't stress your mind. So mama, don't stress. Assalamu alaikum friends, welcome back to my channel. It's Nida the vlogger. I hope you all are doing great. So amuta kimingarne nimroz na video mastak dana recipe video mo imroz biryani tayar muni. So any ingredients asta kichis dakar mushna manish stamamol migri taki gosht khursurk mani. علمته که منگرن گوشت منی قد سرخ دور زیاد سرخ ننی چرکی و بس ساعت سخت مش نه نالی بدر منی گوشت خور علی گوشت کی برگه ده بز ماوی نم زروغن میگری پیاز خور سرخ منی اموتaki mingarnen پیاز مو سرخ شده آلی بریزو سیر ادرک میندازی ایرک 2 منت وری فرای کده بس بریش چیلی فلیکس میندازی بس اورم یک 2 منت اشتا بس بریش ٹماٹر و غیره میندازی اموتaki mingarnen آلی टमाटर موم خوب سایاو شده آلی بریزی مرجی سوز میندازی ایش مطابق تیز خوب میندازی نرچ قس که میخواین تلخ بشه مو قس باز مساله دیگ نمک کد مرجی سیام ما اینجی اید منیمو باز زباد بریانی مساله اید کنن آلی مساله مو بریش خوب سه میکس شده باز آلی مریش مو گوشت مندازی آلی گوشت خم ما بین زوی کم فرای کده باز آلی بریشی او جوش مندازی برای چاول آلی بیلن که کم جوش بخوره باز از بعد چاول خور اید کن ما وینجی اورم کشتن و بیلن گلازه آوش خشک شونه یعنی تا که شد چاول چون بس چاول رو بگیرن دادم بیلن اور زباد سرف کرده انجوی کنین نیم روز نه ویدیوی ما بود دیگه I hope که شما خوش منده بشه اور هر کس که چینل ما سبسکرایب نکرده جلدی برو نمیال کنین so فی الحال بای guys see you in my next video bye